عزیزم، تو باشی رونمای بخت من. روی تو باد، سر حساب زندگیم بر سر کوی تو باد. دلکشالی توستم در هر مقام و هر زمان. تا اجل چشمم نپوشد، چشم من سوی تو باد. ترانه بخشیده می شود از نام زینب، بخشیده به میلادی دوست پسرش پرویز. سلام برادری عزیز، سراول میلادی خجسته عمر باد و تبریک. و امروز که روز خاصی از زندگی و عمر شما است، پس حرف میزنیم از قلبی پر از محبت یک دختری ناز و زیبا که سراپا وصف عشق و دوستداری و احترام و محبت تو را کرد و خواست با کلام‌های نایاب و ناتکرار این روزی فیروزت را برایت صمیمانه و عاشقانه تبریک گوید. اگرچه در کنارت نیست، ولی احساسی دارد که گویا تمام عمر در دل و کنار و خیالش باقی هستی. سراول یادآوری شد از روزهای نخست شناسایی و پیوستی محبتتان و تا به این روزها و زینه ها رسیدنی هم برگشت و ما برای اولین بار از نزدیک واخوردیم. خیلی دوستش داشتم، حتی بیشتر از خودم. هرچند که طول 2 ماه در وطن بود، ولی برای من این روزها با تمامی خاطره های خوب و خاطرمانشان خیلی زود گذشتند و بعد 2 ماه یک جا بودن تقدیر او را باز از من دور کرد و به غریبی برد. او برایم نه فقط یک دوست پسر، بلکه بهترین رفیق دوره های هم شادی و هم سردی بود و هم هست. من با او خیلی عادت کردم و خیلی دوستش می دارم. امروز این نفر بهترین زندگی من، این دنیا و هوا و هوس و هم نفس و هم پاره از قلب من جشن میلاد دارد و می خواهم امروز با تمامی وجودم برایش بگویم عزیزی از چشم دور و جای در قلبم، هم دنیا و وجودم. میلاد روزت مبارک. پرویز عزیزم، راستش نمیدونم آینده هر دوی ما چی می شود. این فقط دست خداوند است، ولی هرگاهی که خود را بدون تو تصور می کنم نفسم بند می خورد و دل و دستانم می لرزد. هیچگاه نبودنت را در کنار و زندگیم حتی فکر کردن نمی خواهم. ولی شاید ما یک جا نشویم، شایدم دوباره نبینیم، شایدم تقدیرهای ما دیگر باشد با کسی دیگر. اگرچه گفتن اینها سخت بود برایم، ولی حقیقت دارد که والدان تو یک جا بودن ما را نمی خواهند. پس هر جایی که باشی و با هر کی که تقدیرت پیوندت می سازد بگذار خوشبخت ترین فرد دنیا باشی عزیزم. زیرا تو به من بجز شادی و خوشبختی چیزی ندادی. هرچی که بود خوب بود و خاطرمان. من از تو خاطره های خوب خیلی زیاد دارم. همیشه آرزو می کردم روزهای با هم عائله دار شدن و به آرزوهای نو قدم ماندن و خوشبخت شدن هایمان را. ولی خدا می داند که تا کجای این داستان ما قهرمان اساسیم. پس میلاد روزت مبارک، ای بهترین انسان زندگیم. عزیزم، تو برایم هم زندگی شدی، هم آرزو، هم غم و هم شادی،
ҳам дарду ҳам дармон, ҳам ашку ҳам чашмон, ҳам дӯсту ҳам рафиқ, ҳам ишқу ҳам зиндагиву дунё, ҳама чизам гаштӣ. Пас сахт аст аз ин ҳама дунёят даст кашидан, вале то ҷое ки метавонам дар канорат истод мешаваму бо ҳама чӣ меҷангам, то аз ту дур набошам. дар он ғарибӣ агарчи танҳоӣ, вале касеро дорӣ ки шабу рӯз дар фикру хаёли ту аст. мутаассифам ки дар ин рӯзи хоси зиндагият канорам нестӣ. азизам, имрӯз аз даргоҳи худованд бароят тамоми шодиҳову хушбахтиҳоро талабу таманнӯ мекунам. бигзор ба кулли орзуву хостаҳои дилу зиндагият бирасӣ. бигзор хушбахт бошиву аз шодиҳо лаззат бубарӣ. бигзор ҳеҷ гоҳ ғаму дардеро набинӣ. ман бароят ҳарчӣ ки хубу хушбахтист, агарчи инҳо ба ивази набудани ман бошанд ҳам, аммо баҳра талабаш мекунам. то ин ҳадду сад медорам ки омодам аз худ гузашт кунам, то хушбахт бошӣ. бозам мелодрӯзу ин рӯзи фирӯзат боду муборак. ای عزیزی بهتر ز جانم، زود روزت مبارک.